دوستو، آپ دیکھ رہے ہیں انضمام الحق کا منشی۔ منشی۔ بال آپ آ کسی نے پرواہ نہ کم سی۔ انضمام الحق دا منشی۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے بھائی؟ سب خیریت ہے؟ او ݙو شعیب اختر چھٹا آندے وے۔ یا اللہ خیر، ہٹ ونڄائے بھائی۔ اوئے، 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 ہوا دا جھولا میں تئیں آیو۔ اچھا بھائی، چھوہر اتھاں کھڑے ہن۔ اے میچ ݙیکھݨ۔ او کھیݙݨ۔ ہاں۔ ونڄ او ݙاچی ٻال چا وا۔ اوئے اندھے رکھیا۔ ݙیکھ کے تلے بھنڈیا ہی نہیں۔ جی دوستو، تساں ݙیہدے پئے سئیں۔ ہیلو، ہیلو۔ اے ساݙی ٹیم دا شعیب اختر ہے۔ ٹھیک ہے نا؟ اوئے ہک منٹ، تعارف کروا ݙیو۔ تعارف کروا ݙیو بھائی۔ اے حسن علی ہے۔ دے فارغ ہوں ہے۔ ہاں، اے شعیب اختر دا منشی ہے۔ ٹھیک ہے۔ ہاں، اے انضمام الحق دا۔ اے، ہاں، ہاں۔ Personal assistant. ٹھیک ہے، منشی کوں آہدن نا، پی اے۔ پی اے۔ صحیح، صحیح۔ پی اے کیݙے ڳئے؟ اور تے آئے۔ بھولو سارا، بھولو۔ اے کیڑھا ہے؟ اے او ہے، امام الحق۔ ہیں؟ بھولو، بھولا جا۔ اچھا۔ اے شاہین شاہ آفریدی ہے۔ ہاں۔ ہٹ ہے، اوندا منہ ہی ݙکھے۔ اوئے، توں ہی ݙے آئے۔ اے حسن علی ہے۔ اے او ہے۔ شاداب۔ خان، کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ شاداب خان ہے۔ مرلی دھرن۔ اے مرلی دھرن آیا کھڑے۔ چل یار، بال کتھا ہے؟ جی دوستو، پہلے نام میرا ہے، میرے چینل دا نام ہے ڈگا ولاگر، لیکن اڄ میں چینج کر ݙتے۔ اچھا۔ اوندا نام میں رکھ ݙتے، بھل ڳیا۔ بھل ڳیا۔ ہاں، کھڑ یار، کیا نام ہے؟ بچہ جمورا۔ بچہ جمورا۔ جی ہاں سائیں، اڄ توں میرا جیڑھا ہے نا چینل دا نام، میرا نام، ہاں۔ میرا نام محمد عاصم ہے۔ ہاں۔ میرے چینل دا نام ہے بچہ جمورا۔ جمورا۔ جمبورا نا، جمورا۔ جمورا۔ ہیں؟ اے لکھیسو یوٹیوب تے آ ویسی۔ ہاں، باقی میں ول تیکوں لنک بھیج ݙینا نا، اللہ دا بندہ۔ بچہ جمورا۔ میݙے مطلب پنج چھ ایپیسوڈ ہن وچ ویڈیوز ہن۔ ہاں، نہ، کم پورا۔ نو ٹینشن۔ ہاں۔ چلو بھائی، ٹاس کرو، ٹیم ون کیتی وے؟ ہیں؟ ٹیم ونڈی کھڑے وے؟ ہاں، ٹیم ونڈی کھڑے۔ میں کیندی ٹیم وچ ہاں؟ فریج والی۔ او، فریج والی۔ فریج والی۔ ایندے والی سی، ایندے والی۔ سارے پاس، ٹاس پاؤ۔ ایندے والی نا، نہ کیتا۔ جمشید۔ کیا؟ چان نہ ونڈے۔ ونڄو، چھیڑا ونڄو، سر کنے ونڄو۔ ہݨ کیندی واری ہے پہلے؟ میں کیڑھی ٹیم وچ ہاں؟ او لعنت پوائے۔ کتنا مہینہ ہے؟ میں کیڑھے پاسوں ہاں؟ بیماریاں میکوں فیلڈنگ وچ بھیج ݙتے وے۔ ہاں بھائی، سنڈیا، کݙے ونڄاں؟ ہیلو۔ اچھا، اوئے، کھڑو بھائی، ہک منٹ، ہک منٹ۔ اوئے، سارے ایں بندے دا اصل ناں ݙسو، ایکوں وستی اچ کیڑھے ناں توں سݙیندن؟ ددڑ۔ اے تاں ساݙی وستی دا ہے۔ ماموں۔ ماموں جمشید۔ میرا ناں جمشید۔ ہاں، جمشید ہے، اوئے، اوئے۔ ہیں؟ ددڑ۔ ماموں جمشید۔ ہاں، عرف؟ موٹا۔ نہ، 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 او، اے ددڑ ہے۔ اے جینوں اصل اچ ایویں ٹردے پچھوں دھدڑ اݙا ویندے۔ اے تاں بھل ڳئے نا ہݨ۔ بھل نہیں ڳیا، میکوں تاں یاد ہے نا۔ اچھا، یاد ہے، پچھے۔ ہاں۔ پچھے۔ اچھا، ہݨ کیا کرݨے؟ کھڑو بھائی، ہک منٹ، اے ہک منٹ، ہک منٹ، ایݙو امپائر کوں ݙیکھو بھائی۔ ایݙے ہٹ۔ اے سائیں ساݙی وستی دا امپائر ہی۔ آہ۔ سول ورزی انہیں چھوڑی کو امپائر کو۔ ٻیا دا بھی۔ بنگالی ݙوا، بنگالی۔ او ہٹ، اے ویسے ساݙا بچپن۔ ہاں، اے، ہتھ، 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 ہتھ۔ اے اوویں میݙا بچپن ہے، اے جمشید دا بچپن ہے۔ آہا ہا، یہ ݙاند کی ناسوں والے بال ونڄائی کھڑے ہیں۔ لبھی ای؟ انہاں دا کم نہ ہئی، میں گھلوائی ہے۔ ہاں، توں نہ ہوندا، انہاں کوں نظر ہی کچھ نہ آوے تے۔ ایݙی گندی شاٹ ماری ہے، ٹری بال دے اوں شاٹ چا ماری، ہݨ سائیں او بال اݙے چھت دے ونڄ پئی۔ کیویں، کیویں ای؟ کیا ہے، توں کیا آکھݨا وے؟ ہیں؟ ہاں تے بھیا۔ او میں اتھوں ݙٹھی ہے۔ ہاں، کتھاں پئی ہے؟ چھت دے؟ پھر میری آنکھیں دھوکا کھا گئی۔ اوئے ہوئے، شعیب اختر، چل۔ اوئے۔ کوئی نا، بچہ جمورا۔ کیوں؟ چوکا، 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 چوکا۔ چوکا مار ݙتے بھائی، چوکا مار ݙتے بھائی، چوکا مار۔ او چھکے مرے دے کڑیاں نوں نہ کجھ نہیں رہ ڳیا۔ میݙا چوکا پوڑ پے۔ ہک بال 4۔ او، ہک بال 18 ہے۔ ہک بال 18۔ ڈبل، ڈبل، ڈبل۔ میکوں ݙسیا کرو، میں کیڑھے پاسے بھڄݨا ہے؟ بھڄݨا ہر پاسے۔ ہاں۔ ہک عورت ڈھڈ نال کھڑی ہوندی ہے، ہک موٹے طرح ڈھڈ والا کھڑا ہوندا۔ ہاں۔ او تے بھیا، بال تے عورت ملے پئے ہوندے۔ بھائی، بھائی، ڈبل، ڈبل، چھکا ہے۔ چوکا۔ چوکا ہے۔ یہ بال تے عورت ملے پئے ہوندے۔ ترے بالی 22 اوئے۔ ترے بالی 22۔ نہیں، نہیں، کوئی ڳالھ نہیں۔ ٹردا لے ڳیا موڑا۔ چلو میاں رے، ایک۔ نہ، نہ، بس ایک۔ بس یار۔ صحیح ڳالھ ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے، ماشاءاللہ۔ بھیا، وائیڈا، وائیڈا ݙے سئیں۔ بک دی بݨا اوئے۔ اݙے سے کر۔ نظر دا نکلی او کھڑی۔ او، آرام نال کروا۔ خیر، خیر، کوئی ڳالھ نہیں ہے۔ اوئے، بیٹ تلے بال ہے تے چھکے تے ونڄا۔ اے بختو ہک ہک بال تے رو پوندا، یو پتہ ہے نہیں۔ اے بے۔ بال وکٹ لڳیا۔ اوئے، اتھاں، اتھاں ہی ہے۔ بالی دا وہ بولے نہ روک کے۔ یار۔ اے بال دا ہے۔ وائیڈ دا سدھی رکھو، وائیڈ۔ چھکا ماری، میں کہنا بھائی صحیح۔ چھکا ماری، چھکا۔ چھکا نہ چوکا۔ بھائی، بھائی، ڈبل، ڈبل، ماموں ڈبل ہے۔ ماموں بھاج تاں یار، چاہے۔ ہاں۔ اے اوور، اوور مکی، اوور توں ول کھیݙ سئیں میں۔ ہاں، اے کھیݙدن کھیݙ تاں کھڑا رہا توں۔ اے موٹا، ایں اوور تیرے سکور نہ لڳے نا، ولا میں تیکوں ہٹا ݙے سائیں۔ بھلا توں ہتھ نے۔ جی دوستو، اے ہݨ ݙوجھا میچ شروع ہے، کیونکہ پہلا میچ اساں ہار ڳئے۔ میری ٹیم دا مکالا تھیوے، سارے ایویں جیڑھا نا نحوس تھی میکوں لکھے پئے ہن۔ یا پتہ میں انہاں کوں لکھیا پیا ہم۔ نحوس تھی۔ ہیں؟ نہ، نہ، میں کہنا تساں ظاہر ہے، میں والی لالا شاٹ آئی مارے نے، ہک وکٹ ہی گھدی ہے۔ ہک وکٹ ہی گھدی میں۔ انہیں او موٹی مشین ودی ہے، ہک ہی وکٹ نہیں تھی گھدی۔ ٻیا اے کالا باندر کھڑے دی ہے میرے پچھوں۔ اے ݙٹھے وے؟ اس میچ ہی ہروائے۔ ہی ہروائے۔ سارے کنے ڈھیر چھکے کھادے سی۔ ہݨ ݙوجھا میچ شروع ہے، ݙیہدے ہیں کیا بݨدی ہے۔ اے بال پکڑ اوئے۔ بال پتھر ہے۔ او۔ توں نہ پکڑ۔ روٹی نہ کھاؤں، توں ہتھ رکھ میرے۔ آہدا لالا حلوے تروڑے سیں۔ ہاں، شب برات ہے۔ ہاں۔ پہلے توں جیڑھا ہے، تھریشر بݨی ودی ہے، ݙیکھے۔ ہاں، ہاں، بریجݨ دی تھریشر۔ ہݨ پتہ کیا بݨدی ہے۔ اڄ میں محلے ٹری پھری نا، چیک کریں۔ ہاں، ہاں، محلے پوری وستی ہے۔ ہک چولی نہ چھوڑ۔ اے یاسر اوئے، یاسر اوئے، اے اپݨے بیٹسمین کوں سمجھایا، چنڳا بابر اعظم بݨیا کھڑے۔ کیا غصہ بھائی، اوں کیا آکھ گھدے غریب کوں؟ اے سئیں ہݨ ایم ایس دھونی صاحب آ ڳئے۔ والا کھلاڑی آیا۔ ہاں، ایم ایس دھونی صاحب آ ڳئے، ٻہوں وݙے جیڑھا کرکٹر ہن ایں وستی دے۔ پنجی کوں ݙکھاؤ۔ کیکوں؟ پنجی کوں۔ اینکوں؟ اے پنجی صاحب ہن، پنجی صاحب۔ پنجی صاحب اڄ مکالا ملک۔ چھکے کھا کھڑا۔ چھکے کھا کھڑا، اوئے ہوئے۔ یار، اے کھڑا ہے۔ پنجی صاحب، سواگت ہے۔ اساں ہاسے نو کہنا۔ آ جو ڳئے ہݨ چھکے چھکے۔ بال کوئی تکڑی ڳلواؤ یار، ہوا دا جھولا میں تائیں آئے۔ بال کوئی تکڑی ڳلواؤ، بلا ہی ستھرا ڳلواؤ میݙے۔ ہاں۔ بال شالے تاݙی نہیں ہلنی۔ بال ساݙا بیسٹ والے۔ بابر اعظم کنے مارو ہک بلا۔ تیرے واسطے ہارڈ بال منگوائی۔ انہاں دے بلے بیکار۔ آ، للی والی موری۔ او یار، اے ݙوہیں کٹھے صحیح نظر آندے۔ اوڑے واہ ڑے۔ بھٹی صاحب، بھٹی صاحب۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ آؤٹ تھی ڳئے۔ بھٹی صاحب آؤٹ تھی ڳئے۔ واہ بھٹی صاحب، وݙا تہاݙا چھکا زور دا۔ اوئے ہوئے ہوئے۔ ویڈیو بݨا۔ میری واری ہے۔ اوئے ہوئے ہوئے، بھٹی صاحب۔ بھٹی صاحب آؤٹ تھی ڳئے نا۔ قسمت، قسمت۔ وݙے زور دی شاٹ ماری نے۔ وݙے زور دی شاٹ ماری ہے، انرجی دی کمی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں، الرجی دی کمی۔ ٻیا ہے۔ او، ٻیا ہی آؤٹ۔ ول، ول، اوئے۔ او واہ بھائی واہ۔ واہ ڈانسر، واہ، اوئے واہ، ݙو وکٹاں، واہ بھائی واہ۔ بڑے زور دی ڈانس ہے بھائی۔ اوئے ہوئے ہوئے، ٻیا آؤٹ تھی ڳئے سئیں۔ بڑے زور دے بولر اچھا ہے بڑا۔ بھٹی صاحب چھکا مارے نے لیکن چھکا مارے، انرجی دی کمی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ بھٹی صاحب پاور کینا آئی۔ او انرجی دی کمی ہوا ہے۔ جم چھوڑ ݙتی ہے تساں میرے خیال دے۔ جم کرے نا ول میرے کوں پتہ ہی بھائی ایہو جتی نال، ایہو جتی ویسی۔ ٻاہر مارنی ہے۔ اے میرے کوں ہݨ ہک میں تو ہݨ دے چوکا نور کرن دے۔ ڳئن۔ وائیڈ۔ ݙر ڳئے جوان، ساݙے بیٹسمین ڳئن۔ جیڑھا پچھلا میچ ہروا ڳئے۔ چپل توں پئی ودے۔ کون بھائی؟ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ ہتھ، ہتھ، ہتھ۔ ایݙا سی بے۔ جی دوستو، اے ݙیکھو ݙینہہ ڈھلا تھی ڳیا، میݙا ٹیوب ویل بند تھی ڳیا۔ ہݨ اے بھرا سرا اپݨی کݨک وچ پاݨی لئی کھڑا سے، اے ہݨ پڳاں والا پاݨی انہیں چلیا ویسی۔ جی بھائی جان، تھک پئے وے؟ ونڄو ول، پاݨی پیو۔ ڳئن۔ وائیڈ ہے، بال ہی وائیڈ ہے۔ ترے بالیں۔ بلا نہیں تروڑنا۔ روک، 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 مردیں کہیں۔ گٹا کے توں چویاں نہیں۔ ݙو بالیں۔ چلو چل، چل، چھکا مار توں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے، میکوں نہ آہدا تاں ویڈیو دا لا، ول نہ تھیندا اے آؤٹ۔ آہدے ٻئے حالی کھڑن مچھر۔ جیڑھا بمبو ٹائی او دا آؤٹ تھی ڳئے۔ جوان آہدے، جوان آہدے غلط وکٹ ہے۔ ناچ نہ جانے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ آنگن ٹیڑھا۔ اصل پتہ کیا کرݨا کھڑے ہو؟ کیا کھڑا کرݨ دے؟ ڈیڈ بال ݙے ݙے۔ کوئی نہ۔ ہاں۔ پچھوں سٹ گھتیندے، ایݙے سٹ گھتیندے، ایݙے سٹ گھتیندے۔ اوور ترے چار بال دا وائیڈ ݙتی کھڑے۔ اے ݙیکھا، اے گھن۔ شاٹ ہے تیری۔ گھن۔ اے ویڈیو بند کر پاواں۔ سارے آؤٹ تھیندے ویندے پئے۔ اوں ویلے جمشید چھکے تے چھکا مریندا کھڑا، میݙو کیمرہ آن کیتے اوندی کلی اݙی ڳئی ہے۔ توں میرے لیے کیوں ویلے کریندا نا، ترے چھکے جلے کٹھے مارے۔ ݙیہدے سئیں کیا نور کریندے۔ پہلے بلے گھمانے۔ اوئے چاچ۔ جی دوستو، اے ہے ساݙی ہک الحمدللہ وستی دی خوبصورت شام۔ ہݨ سئیں ٹیوب ویل بند تھی ڳئے، جتھاں جتھاں پاݨی لڳݨا لڳ ڳئے۔ میچ توں میں بس کر ݙتی ہے، کیونکہ ݙو میچ ہاریاں، ݙو ہار ڳیاں۔ خیر، اپݨے دعاواں چ یاد رکھائے۔ تساں ݙیہدے پئے وے بچہ جمہورا، کیونکہ ناں میں تہاکوں پہلے ݙسے چینج کر ݙتے می۔ تے سبسکرائب کریسو، تے بیل آئیکن تے ضرور کلک کریسو۔ السلام علیکم۔